السلام علیکم، وش اتک چارگا نوکیں روچ لائیو۔ منی گما پروگرام اسپانسر کرتا ویژن گوادر ءَ۔ ویژن گوادر گوشی دیمروی ءِ راہ ءَ روانے، ویژن گوادر، ڈیولپنگ گوادر۔ گوادر ءَ ڈیولپ کنگا ایں، بلوچستان ءَ ڈیولپ کنگا ایں۔ باید ایں شما بھی دیما بیائیں، ویژن گوادر ءَ پلاٹ بک بکنیں۔ ہر کسے پلاٹ بک کن، پلاٹ ءِ جو قیمت ہے 75 درصد، بزاں کہ 75% وش نیوز سپورٹ پروگرام ءَ رونت۔ ہر کسے وش سنگت، وش دزگوار کارڈ زوری، آئی ممبرشپ فیس صرف و صرف 5000 کلدار۔ آ بھی وش نیوز سپورٹ پروگرام ءَ رونت۔ فور مس وزٹ بکنے وش نیوز ءِ ویب سائٹ ءَ، washnews.tv۔ نبشہ مروچی پیکجز نیستاں، لیکن مروچی دو انچیں مہمان منی پروگرام ہمراہ داری کنگا ہیں کہ بس مچی بگوشی مروچی کے پروگرام یک بہترین ہے، I would say one of the best episodes that is going to happen today. مروچی پت و چک ما پروگرام ءَ لوٹائینتگاں۔ واجہ ءِ جند ماشاءاللہ یک باز بلاہیں نامے، 62 کتابانی واہند، author of 62 books, social worker, writer، گپڑے کتاب لکھتگاں۔ پدا یک فاؤنڈیشن ءِ ہم شروعات کرتا۔ وتی جنک ءِ چک ہم ہوار داتا فاؤنڈیشن ءِ تہا، اور جنک ءَ ماشاءاللہ میں بگوشاں یک کسانیں ایج ہے، at such a tender age, she has been doing brilliantly. ہمچو اچیومنٹس اے ایج ءِ تہا اگر اے بانک ءَ وتی، میں بگوشاں، کیٹی بینک ءِ تہا مان کرتا، after 5 years, after 10 years, maybe after 15 years, I think she'll be world renowned. اور ہنو بھی اے وہدا بھی she is known in many countries, Middle Eastern countries انتا، she is well known، ماشاءاللہ، ہما کار کہ بانک کنگ ءَ۔ اور پروگرام ءِ تہا عبدالواحد بلوچ صاحب ہمراہ داری کنگ ءَ۔ عبدالواحد بلوچ صاحب ءَ شما بہتر خوب پجا کارے، وہدے صرف شما اسکرین ءِ سرا واجہ چہرہ ءَ گندے، باقی دگہ مزید، I think منا انٹروڈکشن دئیگ ءِ ضرورت نیست۔ اور واحد صاحب ءِ گما ہور، واحد صاحب ءِ جنک ءِ چک ماہین عبدالواحد ہمراہ داری کنگ ءَ مروچی۔ فرسٹ ٹائم واحد صاحب ایشی چہ پیشتر منی پروگرام ءَ یک بر اتکا، بٹ نوکیں اسٹوڈیو ءِ تہا، نوکیں سیٹ ءِ سرا واحد صاحب ہم فرسٹ ٹائم اتکا۔ اور بانک فار the first time منی شو ءَ اتکا، ماہین عبدالواحد۔ ماہین چے نہ کنگ ءَ، بس اے من جست بکنیں۔ ایکٹیوسٹ ہستیں، تھیٹر آرٹسٹ ہستیں، ٹیچر، اسٹوڈنٹ، وتی یک تھیٹر گروپے ہستیں، راک دی بینڈ ءِ نام ءَ چہ، اور فاؤنڈیشن ءِ، مستاگ فاؤنڈیشن ءِ نام ءَ چہ چکان ایجوکیشن دئیگ ءَ، وت ہم ایجوکیشن زورگ ءَ۔ ایشی علاوہ دگہ گپڑے اچیومنٹس ہستنت، اے درستانی سرا گپ و تران کنگ ءِ واستہ دونانا پروگرام ءَ وش اتک کناں۔ مزید دگہ گپ و تران بینت۔ السلام علیکم۔ وعلیکم ماہین، السلام علیکم۔ واحد صاحب، سر جی، بنند، بنند، شمارا پادئیگا نیلے، ما ساعت بستہ پمشکا۔ منی پروگرام ءَ کسے کہ ما ساعت بندہ پمشکا کہ کدی کدی مردم بور بینت منی سوال انچے نا، دل گوشی ما پاد بیاں برو۔ پمشکا ما پیسرا چہ اہتمام کنیں کہ کسے منی پروگرام چہ پاد بیاں۔ واحد صاحب، ماہین، thank you so much کہ شما مروچی وہد کشتیں، منی پروگرام ءَ آتکیں۔ واحد صاحب، بچکیں چک وہدے اچیومنٹس کہ کنت نا، پت کہ ہستیں گڑا ما گوشاں نا اردو ءِ تہا دل باغ باغ ہو جائے، گلا بال بی نا، بچک اچیومنٹس کرتا۔ لیکن جنکے چک اگر اچیومنٹ بکنت، گڑا ما گوشاں دل ڈبل باغ باغ بیت کہ جنک ءَ اچو اچیومنٹس کرتگا۔ مروچی شما ہما خوش قسمت، ہاں، انگریزی ءِ تہا ما گوشاں the luckiest father on this planet، وتی جنکیں چکے گما ہور منی پروگرام ءَ نشتگے، and she is the one۔ اچو گپڑے اچیومنٹس پورے پاکستان ءِ تہا یک یک چکے، یک یک مردمے پجا کاریت مروچی شمئے جنک ءَ۔ چی فیلنگز ایں شمئے؟ اچھا، ما تئی منتوار آں کہ مرچی تو منا دیوان ءَ وتی لوٹائینتا اور خاص کر وش ءَ ما وتی حصہ سمجھیں کہ بلوچ راج ءِ حصہ ءَ ما شمارا مبارکباد دیاں۔ وش ءَ مرچی نوکیں اسٹوڈیو ءَ، وشیں اسٹوڈیو شما جوڑ کتا۔ گپ اش انت کہ ما شروع ءَ چہ وت اسٹوڈنٹ بیتگاں، مئے استاد بیتگاں، رحیم بخش آزاد، لال بخش رند، آیانی یکیں گپ بیتا کہ ایجوکیشن مسٹ ہے۔ ایجوکیشن، اسپورٹ، ڈرامہ، میوزک، اے قومانی تہا، راجانی تہا مہ بیاں، آئی دود ربیدگ دارگ مشکلیں کارے۔ اے بیگ لوٹاں۔ گڑا ہما زمانہ ما ہشتمی وانگا بیتگیں، گڑا ما وتی علاقہ ءِ تہا یک سینٹرے پچ کتگا کہ میتگ ءِ مچوک اسکول نہ واناں، ما ایشی بوانینیں۔ اے تو خاص کر سعید راج ہمے گوں ہمراہ بیتا، مرچی وت بلائیں لیڈرے سعید بلوچ اور ڈاکٹر امان ہمراہ بیتا۔ مختلف مردم بیتگیں، ما یل نہ انت۔ اور مختلف جاگہ کار بیتا، غریب شاہ اسکول بیتا، بمباسا اسٹریٹ بیتا، دانش میں گونا کارا بیتا، اے شروع چہ کار بیتا۔ بلے من وتی استاد رحیم بخش کافات ءَ یک گپے کتا۔ گوشی ما جب تو وتی زالبولاں یا وتی جنین آدماں وتی ہمراہ نہ کنے، راج دیما نہ رو۔ چوت نہ کن۔ او۔ وجہ ہمیش کہ مئے راج تو ما وترا مارکسٹ گوشیں یا وترا روشن خیال گوشیں، لوگ ءَ را ملیں، وتی گنڈو ہمراہ داری نہ کنیں۔ و بلوچ ءِ صفت ایشیں کہ بلوچ ءِ یعنی 52%، انی و 52 اتکا کہ آئی توکا جنکانی مزنیں آبادی ہے۔ مردین پنی و برابر اتکا، 50 اتکگا۔ اے بلائیں راج ہے مئے، آئی توکا ہچکہ بلائیں جنانی آبادی ہے، جمیں زالانی۔ اگر اشاں وتی ہمراہ نہ کنے، راج چو دیما رو؟ چو دیما شت کنت، ہمے وجہ چہ ما کوشش کتا کہ من وتی چکاں، وتی سنگتانی جنکاں یا منی دگہ استادانی چکاں آ دیما بیایاں۔ تو اے منی شروع چہ ہمے مقصد بیتا۔ اور الحمدللہ مرچی ہمے بازیں جنکواں کار کنگیا۔ منا یاد ہے ایک زمانے آ رمضان بامری آ یک نوبل اکیڈمی نیمگا چہ یک پروگرامے کتگا، ایوارڈ ہے، آئی تو جنینا بار زرتگا۔ ہمے جارچین اتاں۔ تو رمضان دھمکی دیگ بیت، اگر اشی ما شنگ کنے، گڑا تو کراچی ءَ نہ چکر رے کہ مئے جنکاں تو ٹی وی ءَ کار گئے۔ دومی یک من یاد ہے کہ یک زمانے ءَ نورل اور دگہ سنگت ما ہور اتیں، کلکشان نیمگا چہ یک دیوانے کتگا۔ اولی دیوان کہ جنین مردین بار زرت کہ ہرچی پیسہ دیتا کہ وتی چکاں بیاری، وتی لوگیاں بیاری۔ بہتر۔ باقاعدہ آ پروگرام سنسر کنگ بیت کہ اگر اے پروگرام جنین تصویر اتکاں، و ما شمارا شے کنیں، باقاعدہ دھمکی دیگ بیت۔ و مرچی الحمدللہ کہ مارا وہ چینل ہے یا وتی چکاں گندگیں، وتی گوہاراں گندگیں کہ آ ننداں گپ کناں، پروگرام کناں، منی کار جو منی دلا بیتا، آ دیما روگے۔ بالکل۔ اے ہما پت ءِ دل ءِ تہا چہ در اتکگیں الفاظ کہ یہ جنک مروچی کشاں نشتہ اور ایک گپڑے اچیومنٹس ہوتے۔ ماہین، جی ہاں۔ بلوچ قوم ءِ تہا باز کنزرویٹو مائنڈ ءِ مردم ہست انت، ٹپیکل تھنکنگ، سٹیریوٹپیکل تھنکنگ، اے پیمیں ماحول ءِ تہا بوگ ءِ باوجود you prefer to stand out basically. A will power, a determination, a interest, how did you gather all this? Absolutely, منی ابا ءِ وجہ ءَ چی، چیا پرچے کہ ما کسان بیتگوں، گڑا آ ٹائم ما گوشتا ابا کہ منا اے پرابلم فیس کنگ بئیگ ءَ۔ سٹارٹنگ ابا ءَ منا وتی گوما میوزیکل پروگرام ءَ برتا، اودا جنک نہ بوتا، من بیتگوں، ابا ءَ منا برتا، ابا ستارے پروگرام بیتا، منا وتی گونا برتگی، لیکچر پروگرام ءَ منا برتگی۔ مطلب منی ابا ءَ منا کسانی ءَ چہ اے سوچ داتا کہ اگاں تو وتی چاگرد ءِ تہا تئی کرا 1 پوائنٹ بھی پازیٹیو چیز ءَ، ہمائی ءَ بزور برو۔ گڑا من آ چیز ءَ وتی کماش ءِ کرا سکتا اور ہمے چیز من فالو کرتگاں۔ ما انگا بھی چاراں منی کشگرد ءَ چے بئیگی، چاگرد ءِ توکا چے بئیگی۔ اگر 2 پوائنٹ بھی پازیٹیو چیزاں من آیاں زوراں، باقیاں من اش کناں، مطلب، آیاں من ارزشت نہ دیاں۔ پرچا من ارزشت بدیاں؟ اگاں منی کوز، منی مشن، منی کلیئر آں، گڑا ما دیمروی کناں۔ بلے من یک گپے ادا ایڈ کناں کہ منی سجے، اگر ما مرچی ہرچی ہستاں، منی پیرنٹسانی وجہ ءَ۔ چیا منی ابا ءَ مارا انچوش تربیت داتا، مئے سرا یقین کرتگی کہ تو بکاں۔ مشتا ابا نبی، گوشی بی۔ Do it, مطلب پاد آ، یک نوکیں سوچے منا داتگی، روچ یک نوکیں جذبہ ای داتگی۔ گڑا ہمے وڑ ما وتی کار دیما زرتگاں۔ اگر کدی ما فیل بھی اتکگے نا، گڑا ما بس شرمندہ بھی، یک چکے فیل کئے کہ یا چون وتی فیملی ءَ فیس کن۔ پدا منی ابا گوشتا، مطلب پرواہ نہیں، مرچی فیل ہے، باندا ترا پاس کئے گی، تو ٹرائی بکن۔ چے تو کدی ہار مہ من، تو کدی اے سوچے کہ من بس نوں ہار منتا تو دیما نہ رہے۔ تو یک، مطلب، منی سجینا چے انرجی اگر منا رستا منی مات پتانی سر ہے کہ اگر من کدی دم براں کایاں وتی ابے ءَ چاراں۔ منی ابا صوبہ چے درکئے ریسٹ نہ کاں، ورگ ما زبردستی وارینیں، شپا کئے لوگا۔ مطلب، اچو ٹف ٹائم، ٹف لائف ابا اسپینڈ کنگے، مارا بھی ٹائم داں، وتی کاران بھی کاں۔ گڑا چے منا باز انرجی ملتا۔ اگر کدی من دم براں، گڑا من چاراں کہ منی پیرنٹس اکا باز اسٹرگل کنگے، گڑا ما چی ہے نا؟ گڑا انچوش اے کاروان بس دیما روگے، انشاءاللہ دیمتر انگا بھی شرتری کئے۔ چے پہلا ما وت ایک تھیٹر آرٹسٹ ہوں۔ ماشاءاللہ۔ کسانی کسانی پلے کرتا، ابا منا برتا وتی گوما، ہر جاگہ من کسانی کسانی پلے کرتا، اسٹیج سرا جاڑو پونچا بھی کتا کسانی۔ چے سٹارٹنگ تو ہمیں وڑ کنے۔ نوں من وت ڈرامہ لکھگا ہوں۔ ماشاءاللہ۔ پہلا انگلش توکا لکھتا، انو بلوچی بھی لکھگ سٹارٹ کرتا، اردو توکا بھی لکھگا ہوں۔ پدا انچوش مئے کرا جنک نیاتکگا تھیٹر ءِ واسطہ۔ سک باز نیاتکگا، من بچکانا ہی جنکانی رول داتا۔ واہ۔ چیا بچک ات بیتگا منی کرا۔ You always had that alternative, basically، بچکان جنک رول۔ کرتا۔ پدا وت سئے سئے چار چار رول کرتا۔ مطلب انو منا سک وش بی کہ منی کرا جنک والنٹیئرز پیداک آں۔ مطلب منی ابا ءِ محنت ءِ وجہ چہ کہ مرچی ما وترا پروف کرتا۔ جب تک ما وت در نیائیں، ما وت کار نہ کنیں، گڑا دیمترے کہ ایگزامپل ہی نہ بی۔ مرچی من وتی میتگ ءَ چہ در کایاں، سجی گوشاں کہ یس، ما ہی نا مرچی چیزے اچیو کرتا، گڑا مئے جنک چیا اناں؟ چہ جب تک ما وت در نیائیں، وتی کاراں چیز نہ کنیں، ڈنے یکی بھی نہ تئی پرابلمز سالو نہ کن۔ ما بھی باز ٹف لائف اسپینڈ کتا اور انی بھی اگر تو منی شیڈیول ءَ بچار، صبح بیک ٹو بیک کلاسز، کلاسز ءَ بس وتی بھی منی وانگ، پیرنٹس آنی بھی ٹائم دے، بلے ایش تو مینج چون کنگ بی۔ چہ ما لوٹا کہ مئے جو معاشرے اکا ٹیلنٹ لیاری اگر تا ما بچارے باز ٹیلنٹ است۔ باز، سک باز۔ بس آ نرش کنگی آں۔ یک ڈائمنڈ جب در کئے، آ بھی سیاہ بی، تو آئی ءَ فیکٹریز آں راہ دئے، پالش بی۔ گڑا ہمے کارا من کنگوں کہ چکانی توکا ٹیلنٹ چارگوں کہ یک چکے توکا چے ٹیلنٹ یا۔ ماشاءاللہ نوں منی یک مزنیں ٹیمے جوڑ بیتا، راک دی بینڈ، و منی 4 سالیں محنتے۔ آئی توکا جنک بھی ہستا منی کرا، بچک بھی ہستا۔ پہلا ما وانینتا لوگا وانینتا، کسانیں کمرہ توکا۔ جاگہ نہ بوتا، من وت اشتاتا وانینتا۔ چہ چکاں نندگے جاگہ نہ بیتا۔ بلے منی ابا گوشتا وانینگی آں ترا۔ مطلب، آ ما وترا زانتکار بھی نہ گوشاں، ما وترا ٹیچر بھی نہ گوشاں۔ منی ہرچ نالج بیتا من شیئر کرتا۔ شیئر کرتا، من ہرچی اسکول ءَ ونتا، من آ چکانی توکا داتا۔ چہ چک اسٹریٹ چک بیتگاں، اینڈ واسطہ من ایکٹیویٹی کتا، اینڈ اویئرنیس پروگرام منی پیرنٹساں داتا۔ انچو منی مزنیں گوارے، یک مزنیں بہارے ایشی توکا کہ آیانی پیرنٹسانی توکا اویئرنیس دیگا۔ ہانی بلوچ، آئی ءَ سک باز پیرنٹس اویئر کتگا کہ شمارا وانگی، ڈنا درکائیگی۔ انو ما شفٹ کرتا، انچو تو وتی اسٹوڈیو شفٹ کرتا، ما وتی لوگا چی نوں من یک انسٹیٹیوٹ پچ کرتا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اودا نی سکون سرا نندی، ماشاءاللہ 100 چکا منی۔ ماشاءاللہ۔ یک وتی منی انس، عمر، مائکان، من وتی فیملی ایز اے والنٹیئر کار بھی منی کرا کنگئی، شپا پدا من آیاں ٹریننگ دیاں۔ لا ہمے وڑ کار بئیگئی۔ واہ، واہ، واہ۔ It takes one person to start a revolution basically. اور ہمے چیزا ماہین کنگا، she started off as one person اور نوں ماہین کرا یک پوریں ٹیمے ہستیں۔ اور وتی ٹیم ءَ وت ٹرین ہم کنگا ایں اور 100 ءِ کساس چک ہست انت یا چکانا نالج ٹرانسفر کنگا ایں اور دگہ چی چی ایکٹیویٹیز بیاں، آیانی سرا ہم گپ تران کنی۔ واحد صاحب۔ جی۔ ماہین ءَ ہرچ پرابلمز فیس کتاں، ہرچ آبسٹیکلز، ہرڈلز اتکاں، لیکن شما ایز بینگ اے فادر، شما چی پرابلمز فیس کرتاں وہدے ماہین گسا چہ ڈنا در آتک، ماہین ءَ وتی کریج، وتی will power gather کو اور سوچت کہ منا اے چیز کنگی ایں۔ شما چی پرابلمز فیس کرتے، ما آئی ءَ زانگ لوٹیں۔ گپ ہمیش ایں کہ من وت ترکیباً سوچ داراں۔ ما زاناں کہ جنین چک جب تک تئی ہمراہداری نہ کناں، تئی راج دیما نہ رو۔ چہ منی استاد بیتگاں، آیاں ہمے کار کتاں۔ و منا یاد اے، کوہنیں گپے مرچی ما کاراں کہ یک رندے من اتکگ اتاں بلوچستان یونیورسٹی ءَ، آ زمانہ ہیڈ آف ڈپارٹمنٹ عبداللہ جان جمالدینی، باز مزنیں اسکالرے مردمے۔ بالکل، بے شک۔ گڑا ہما زمانہ زینت ثنا مرچی ہیڈ آف ڈپارٹ اے، ہموشی یونیورسٹی اے۔ آ اتکگا، گڑا عبداللہ جان باز خوشی کنگے۔ ما واجہ ایش من لوٹاں کہ اے منی اسٹوڈنٹ آں، مرچی من نہ بیاں، منی جاگہ ہمے منندہ ٹیچر بی۔ صحیح۔ نا، مارا جنین نی۔ ہر جنک کہ کئے وانگ لوٹی، ما پیسہ جیبا چہ دیاں، بلے بواناں۔ بواناں۔ تو اے یک عجیب جذبہ ہے مئے استادانی۔ تو ما ہمے ٹیما کوشش کو کہ ما وتی چکاں، وتی مردماں بوانینیں۔ تو منا یاد ہے کہ منی جنکو آ، وہ کہ ابا ما یک ڈرامے بہگے وتی آرٹ کونسل آ، اودا بہگے فیسٹیول ہے ڈرامے آنی۔ اور 62 ادارہ ڈرامہ کار اتاں۔ واہ، واہ۔ اے تو آغا خان، کراچی یونیورسٹی، اے تو حبیب یونیورسٹی، صحیح۔ درو آرگے ما ڈرامے براں پیش کناں۔ او منی گنا جنکاں شاں مات نیلاں۔ خوشی بھی شمار ڈرامے کار کنے، دیر رسالہ چکا ہے، آرٹ کونسل آ، ما شاں نیلیں۔ من وتی لوگی زرتگا، یہ لوگا برو۔ شان منت بکا، ما شاں وت براں، آرٹ کونسل پجارے نا، شما شاں لوگا کارا سر کناں۔ اور شاں ہمیں کار شروع کو۔ ڈرامہ تیار کو۔ اور منا یقین نہ کہ ڈرامہ بار دیما کھایا۔ پدا منا جنکو منی حال تھا کہ ابا 10 ٹیم سلیکٹ بیتا، 10 توکا فرسٹ، سیکنڈ، تھرڈ کھایا۔ نو تو میں چارگا بیا۔ اور ما وتی فیملی اور ہمیں جنکوانی فیملی پر تو ماشاءاللہ، واہ۔ کہ شما بریش چکاں بچارا۔ رندا مجھے اعلان بیت کہ روک دی بینڈ اپس پوزیشن سرتگا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ما چارا کہ جذبہ یا۔ پر دومی ما اچھی علاقے نشتگاں، منی چاگرد توکا ٹیلنٹ باز ہے۔ بلے آنی سر کار نہ بیتا۔ کار نہ بوتا، صحیح۔ انی میں سنگتے، منی استاد لال بخش رند، ایشی نماسگ اتکگا، تئی مدیہ غفور۔ اے یورپ چپی جی ہاں، نیدرلینڈ۔ او، نیدرلینڈ توکا۔ اے اتکگا، او ما باقاعدہ شگو منی اسکول ءَ وزٹ بکن، منی اسکول ءَ بچار، چکاں بچار، من روچے داتگا۔ پدا منا کئے حال دات، تئی عوامی آواز والے آں، جبار کٹکا، کہ ما لوٹاں کہ ایشی پروگرامے بدیاں۔ واہ۔ ما ان ہوسٹ کو، کہ آئی اردو نہ کہ بلوچی کا یا انگلش کا۔ نو ادا چینل سندھی ہے گے، اور انگلش توکا ما انا شرعی انٹرویو کو گھنٹے تک کہ ما لوٹیں کہ میں جن دیما بیایاں۔ ہمرچی من حال رستا کہ مدیحہ کپور کہ کار تو دیما اتکا، اسپورٹ دیما اتکا، منی واسطہ ما باز وشیں گپے بیتا کہ ما مرچی میں جن دیما پیدا کاں۔ ادا میں کرا مصیبت چے کہ لیاری تھا کہ منا باقاعدہ فیملی توکا اے بیتا کہ چک یل داتگاں، بلے چونیں پتے، صبح چک رواں، ہمے چیز ایگزیکٹلی ما زانگ لوٹی نا کہ چی چی چیز شما فیس کرتا basically. That's what I want to know. Money family تو وتی منی وارث آں، میں لوگ آیگ بند کتگے کہ چکاں خراب کنا۔ وتی جنکا صبح را دیاں، بیگاہ کایاں، منی جنکو آنی، آئی کتابے نہیں لکھتا۔ جی ہاں، بالکل۔ ہمیں بلکہ تو دیتا، اور کتاب دیم درے گوادرا، ہما کتب میلے بیتگا، گوادرا بلائیں کارے کنگیا، ہما سنگت، تئی ناصر کلمتی وغیرہ، ناصر سہرابی، ایشاں پروگرام کنگیا۔ منی جنکو پہلی بار شاں گوادرا لوٹائینتگا، ایشاں تو ڈرامہ پیش کو۔ اے سلسلہ جاری ہے۔ مثلاً اے من نہ کہ منی جنکو لیاری باز ہاں۔ انی میں کرا من ادھر وش بگے کہ لیاری توکا فٹبال ٹیم جنکانی ہستے۔ بالکل، اے باز بلائیں گپے۔ انی منی جنکو وت بھی لیبے فٹبال توکا۔ ایشاں شتگا تو آکانا لیب کنگا۔ بچارا چونے انی چہرے نی خوبصورتی اور انی چہرہ چو خوش کہ فٹبال لیبے۔ بلوچ لیاری توکا، لیاری کہ بلوچ نا دگہ بھی درآمد قوم نشتگا، ٹیلنٹ ہستے ایشاں توکا۔ ٹیلنٹ کمی نہیں ہستے، بالکل۔ لیاری تہا، لیاری کہ ہستے، بیسیکلی یک ڈین نے۔ اے تہا ہر قسم ٹیلنٹ موجود ہے، نہ صرف ما بگوشاں بلوچ، ایون جو نان بلوچ دگہ قوم بھی نشتگا، آہانی تہا بھی پرچیا لیاری جاہ منندہ تو ہما جو جاہ منند بلوچ ہیں، بیسیکلی آہانی رنگ آہانی تہا ہم اتکا۔ دگہ قوم بھی یک جوانیں وڑے ءَ چی اسپورٹس آنی نیمگ ءَ توجہ دئیگ ءَ آں، چاہے فٹبال بہ بی، سائیکلنگ بہ بی، جمناسٹ بہ بیتیں یا باکسنگ بہ بیتیں، XYZ ہمچو اسپورٹس ہستن درستانی نیمگ ءَ توجہ دئیگ ءَ آں۔ اور بلوچ وانچو بھی ماشاءاللہ بلوچ گوشگ بیتیں کہ پیدائشی اے تہا اے ہنر، اے ٹیلنٹ ہست۔ اور اے شما دیما ایں، ہچ چیر نہ ایں۔ ماہین یک مثالے مروچی شمئے دیما نشتہ کہ انچو کسانیں عمر ءِ تہا اکا گپڑے اچیومنٹس، انگت دگہ چی اچیومنٹس ہست انت؟ اے و یک اچیومنٹ، ایشی سرا ما گپ و تران کنگ ءَ۔ مزید دگہ چی اچیومنٹس ہست ماہین ءِ، آئی سرا ہم گپ و تران بی، لیکن شمارا انتظار کنگی، مئے روگ ءَ گونڈیں بریک ءَ، بریک ءَ چہ واپس کائے پروگرام ءَ کنٹینیو کریں۔ اور فار شارٹ بریک۔